هيتھ مانو ديتا ڪري نا اندھو لڳو پيو آ صفا ڏاڪاوڙ ڇو ٿو ڪري برف کڻي آهي سر جا السلام عليكم با وعليكم السلام سائين ڇا حال آهي با خير سائين دعا خير آهي با خوش آهي دعا حڪم ڪيو سائين حڪم نه با اجلو کڻي آيا آهيان ها ڳالهه ڪيو جو بے روزگار ہوں ماشاءاللہ تجھو وڈو ہوٹل آلا تجھو ہوٹل میں برکت دے دو آمین آمین اساں کے مزدوری تے بھی آئے غریب ہوں مسکین ہوں اے دعا کندا سے بچڑا بھوکھا تے نمڑے روزی تھی پوندی اگے کو کم کار کا تھی ہاں کیو کیو کم کر کم با کندا ہوں دل جائے کر دوں بابا ہوٹل جو دندو آ نازک تے گراہک سان اخلاق سان گلانو پوندو ادب سان گلانو پوندو کم سان کم رکھنو پوندو صفائی جو خاص خیال رکھنو پوندو سائیں صفائی گندا تے تو جے گراہکن کے پہرے پوندا سے باہ بدا سے جو بھلا ائی بھلا ائی ہوں چا سا یار ہن مزور ما وٹ آئن پورا جیو پر ہن تا اڑی گال کیو تھا بے روزگار نوجوان لگو تھا مولا ودائی تو بسم اللہ کم تے بیو واہ دے واہ واہ دے واہ اللہ آباد کندو ونج ونج اب آئن کے چھوکرا ان کے کم دسو پ مزور نوازو ان کے بیایو آوا بیان دا پیا دعا کندا من ان جي صدقي الله روزي دي اب ان کي بيا هڪڙي کي ڪوپ تي بيا هڪڙي کي پليٽا ڌوئڻ تي بيا نه ٻئي ڇوڪرا اچن ودا ايئن هليو ته لين ڪم تي ڇو مزوري ته ڳالهايو سنا اڙي مزوري جلدي ڇه ته اسان سان اچا بي نه ڪيو لعنت سيٺ جڻ تو چاچي جو پٽا بابا حق نه کائندو بابا بابا ڳال ٻڌو نا جي با ما تا جو احساس گو پر تو صحيح آهي مگهڙيا لڳو ڇڏ جي لوسي آ بس ڇڏ تا ڪم ڪار ڪيو مون کي ڪم تا جو وڻيو ته مان ٻيا مزور ڪڍي هميشه جي لاءِ تا کي بيندم تا رزلٽ ته ڏيکايو بس لانتي ته بنا جدي هو چئي ٿو هر شيء مالڪ هو تا بابا مان جي نظرن ۾ مزور مونجا بچا هوندا مان مزور جو حق نه کائندم واه واه تا ڪم ڪيو تا جو ڪم مون کي وڻي ويو تا جي مان پيمنٽ وڌائيندم بس هلو بھلو چھڑو بس تدی تا بے روزگار تھیا وتا تو جے کرے چھڑو ہا ایکڑو کوپ تے ایکڑو باٹو دے بیٹھے ہا با استاد خوش چھا نا اے با خیر ہم حاضر کوپ دھو تو ما باٹو دھوئی تھو اٹھا ٹھیک ہے استاد چھانی تے نہیں گھرا گسی وجا سجی چھانی گھرا تا پیا کم کر کیو تا ہا گھرا گھر ائی باٹو تو چمکائے جا تو چمکا کیو نہیں پتا کیو تے پیسہ بھائی پتا ہانے ہو چاہے تو ٹائم دیا یارا چکو ہڑائے او با حساب نہ کر چھوکر دا استاد پٹے بھائی ہوں تو بھی مزدور اچھا بھی مزدور میرے پیا تے چاہے تو ٹائم تھیو پین دو نہ رکو رکو والا کو جو دا رکو رکو اگے وی بٹے کو دھوئٹ پتا کیو تے ہاں ماں دھواں تو بال چھوکرے کے دے چا دو بٹے کو پدو استاد پنے او پلیٹ ائی دو پلیٹ ائی حاضر حاضر رکھو تے رکھو رکھو تے جائے نہ رکھو نہ تلے کھانو چاہے وجے چکو وجے ہوڑا دے با پینو تے وہی نہ تھا مزدوراں کے نہ وجے چھڑے تے بس کھے را پیو پیو دیندا ہوں ہاں بس صحیح ماں وٹھا تو تو جی سوائی ہوں اب بسم اللہ استاد چلو لے وے ہی پی وے ہی پی ہو دے مزدور بیٹھا ہوندا تے چریا تھوڑی وجھے رکھتے ہوئے بیو سارا سوائی نہیں یار رکو رکو تاں ایتھے چاہن دے بابا باقی تاں مزدوری تے مالک کو کھوڑ وٹھو سب سکھی تھیندو ا مانو جے ہتھ میں چمچو ہوندا وہ سکھی ہوندا مالک کیڑو تو موت بھرا اللہ دا وہ جانی وہ دلبر ایکو تاں نالا ای الائے چاہن وہ سنا تاں سا ماں چائے پی وٹھ جلدی اچ باٹا کھنو دھو کنچی دھو ہمت کے کم کندا ہلو بسر بسر وڈیو بو استاد اچو تھا چھو بھلا بھنا چائے چکو تے پیون دے جی تو چاہیے میں کم کندا سے کم کرنا آیا ہوں استاد حکومت یعنی کم کیو نا ہمت کیو نا ہن چاہ پیتیا نے ہے کاڑے مارے تکے تھو ہلو استاد ہلو ہلو با دے تھلے جڑے سینو واری خراب دل کھجی دل دے مو انٹ تا ہلو تو ہلو پھری ہلو ماں چاہ پی اچا تو اللہ اچا تو اڑے ہے دے وے ہے دے کاڑے ہتے کاڑے چڑے استاد تھلے نو تو کا تو ہے ڈھو پھر لعنت ایں پھر نا تا کے بیا اگے کم گھنے ہٹلن تے کیو تھی ہاں
سيدي ماني غرندا باتو جا مزورا سيدي موتبر مانو يا دل چاندے جی مو خراب کرے چھو تو سيدي بچے ملائے کرے دے بچاؤں ہی بنا مزور ہوں استاد نا کے دے اے نہ کھائیں تو ہم بھیجو دے ماں استاد تندور والے کا مانی وٹا گرم ہنا تاجیوں گوڑ کھیا یہ نہ کھن چا گرم لے چو وجے دوست ہاں وجے سکی تھی گنجے ناشتے میں اتری بھاجی ہوندی ہے چو تھوڑی تے جے گرے كمائندو سئیں سارو سیٹ ویٹھو کیاں ہے ہے جلال چانڈیو ب کوپ دھوتا تھا بئی کوپ کھنی چائے پیتی تھو سڈ کرے چایو تما ب پلیٹا دھو متا کو گراہک اچ وے تو اے دھوئی ورو نہ میں بھاجی دے تو سامان ہی کھاؤں استاد ب مانیو گرم انی دے با گرم اوبا استاد گرم ہن جے او تبا تکیت کھاؤں جیٹھ جو تھا ہن ہتے بھی دیدا بھی تو بیٹھوا جن تے بھی کرکن مانی وٹھنا پر ہتے بھی آیا وا ابا گرم ہنی دے صبا ہاں اے گراہک کو ودی کو فرمائش تھی اے مزدور تھی تو بھی مزدوری کرے تو نا دل سان چاہے فرمائش کی تھی تنور تے بیٹھو ابھی یہ گرم مانی کدی ہانی تازی نہ کھادی تے جڑی تا فرمائش کیو تھا بابا چھڈ خدا کے منڑے تے پیٹ میں سور نہ پائے پیٹ میں سور سیں لگو تے کہ اینگل سا نہ تھا اے لاکا کاڈے کولے تے سوا اچھا جا اینگل تھے تو جا اینگل سوری لائن اڑے پورا کن ہزار جنی تھا او کنن سا کیڑو کم لے او تو جی کرے پوتا تو بھی مزدور ہاں اچھا بھی مزدور ہوں تو چھٹ نہ چھٹ ہوا او سے مت بھی تو نہ کر ارے اساں پرانا استاد ہوں پرانا استاد ہن چھڈ تے مان ہل نہ وے کھا مانی جد مانی ہتھ مان جڑو جڑو کرے تو ہتھ ما کے بیا پر ڈھو کیا پو تو کے دساں تو ہن بھوک تے ہاں ایا بھوک تے ہاں ماں ڈھو کیا ماں تو دساں تو کے چنگی تے ہل ہل مانی کھا ہل موت بھی کرے سو حالت دسے تو اساں رو سیٹ بھی کمائی دو نے جلال چانڈے تے بیٹھو اے ہڈا ہی شاپر کئی ہل اے بودو بھی اچھا اچھا چلی ہلی ہے بھائی ارے مارا پوے چھٹ جا گراک ویندا اونے مرو علی اوتے بے کھاڈ ہٹھ اے گھنی جگہ ویندا گراک سیٹ چھا کندو وے تے مانی کھیندا تھی تو ہنے موت تو تھے چھا اوتے بھی کھانی ہتے بھی کھانی گراک ویندا اک بھوک لگی آ وری بودو بھی تپایو مانو وے تے فجلے گراکن جی جایا تو جی ہل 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 اکو کاوڑا بیٹھا ہن استاد ایا چھا تے ہل وے جان میرے مانی کھائنی نا ہاں بس ضرور ٹیبل تے وے ہوں بھریو دا تے بل مصیبت تھیندی ہانے مانی کھٹی تے بھری ہو تارا ہڈا کندو گھنیو مانیو تو کے بے ماں ٹے کھئی ماں وری بھی ہرا بنو وری ہو دے چندو یو جنجا بڑا وارن پوچھرو کرکے ہو تو وہ بندو دسے کی تو دسو دسو تا پٹے دسے آ او کھان دسے نے اللہ اورے تک تک اورے تک لو کرے کھاؤ ہاں ہاں مانی کھانا تے وہ دا بندو او ان بوجرے کے جو پانی تے کھڑی ہے ہاں چل تھرے تو تے بوجرو پانی پیائی دو ان موتبرک ادا چیز تو صحیح نا
خير بس پانی کا دھونی تو جنن جو موہن رہا ہے تارا تھا تو یہ کھا بس سیٹ کے چوچوں تو سو او ہو دسو روی نی دا ہیٹھے اے مزور نہ ایندا اے او کارے کپڑے نار دسو خدا جی کا دعا دے دس تو سہی اے دے بو بو تو اور کپی وا شکر مولا استاد کے چاو دال کرے بھی دے کھاؤ اے ٹکڑ دوڑ وے دو دال جی جائے تے موہن میں بچ گھر اگے لچھے نہ تو ڈمر دی مانی دی نہیں او تو چھو تو کاوڑ کرے چھو بچ گھر چڑے مانو تو کھا دیو تھی ہل ہلو جھٹ کم کر واری پو رات واری کھاؤں تا اٹھی اچ مری اس ہے کلاک تھیا وی وی تے پاسا ہی سردا کرن نہ پانی نہ چاہیا ماکھے لگے تو سیٹھ کے چاونو پوندو ہو دس تو سہی بجڑا ائی بیٹھا مانی کے چمڑیا مزور ہے نہ چھا ہے نے او سیٹھ سیٹھ ابا کتے ان تجا مزور کلاک تھیا وی وی پاسن میں سور پائی جیا نہ چاہیا نہ پانی اڑے کاڑے وے چھوکرا بند کر نہ کو بھلو ہوٹل وہ بند کر وہ بھلو اڑے ہڈے تو چریو ہڈے تو ہڈے تو ان کو بھلو بند کر ہوٹل بند کر سائیں 2 منٹ 2 منٹ اچن دا پان کو ودھیک تھلا ہے بھی آیا تھی سائیں 2 منٹ سائیں 2 منٹ چھڈے چھڈے چاڑی گھر میں تو تھوں تھا میں باقی یہاں بیٹھا ہوں تا چائے کھنیا پانی کھنیا ہے دے اچن اچن کیا تھا کھائی کھائی ابا ماتا کا پیو پا ماں تاں کے پیریو چو تے گراہک سان ادب سان گلا با کلاک تا گراہک رڑے تو نو نے کے پانی ہن چاہے ان کو آرڈر پچھا کئی دو اور کنڈ میں ہٹ وے چھڑو مانی جے کڈو اڑے پنج منٹ مانی کھادی تے چھا نکلے تو جو بھی گراہک جو بھی چھو اڑے اگوڑے با بدو پیا الا تے کے پہاڑے وری اڑے کرے گلاو تا سیٹھ ما ہتا او سیٹھ تا کم کیو تھا نا مانی کیڑا کھادو تے بس یہ پھوک جی وے اگوڑے تے اے تے تو گلاے پو ہن تو بھی گن کڈیاں سونا ڈنگڑی ٹوپی پائے مگی غریبڑی تھی ہے ماں جو مولایا بھی ہے کم تے ٹوپی تے نواں جو پدی نتا سا گل ہے نکرو ہوٹل مو نکرو نکرو تھا نے مطلب نہ تھیو گل ہے خیال سان گل ہے خیال سان چوتھا موچڑا موچڑا کرو اڑے لوتھے بھی رکھو تھا بابا ہلو جان چھڈیو جان چھڈیو نہ چاچا چھڈے دس نہ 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 لوسی لوسی چوتھو لوسی تو سندا مزورو موچا نکندا سے کم اچھا او پیرے تو ماں بدو پیا تے غریب ہوں مانی کرے یہ کرے یہ کرے ہانے وری مطبر تے نکرو ہلو ہلو ہانے جان چھڈیو دگ نہ دے ڈے لوچی بابا تا مجو گراکی ٹھائن آیا او ٹھائن آیا او ٹھائن آیا ٹھائن ہلڑے ہلڑے ما جو غریب نے چھ عزت دا کم کندا ویلو کی من کا کنا بھی نہ ہو بڑی عزت تھا بڑی عزت جان چھڈانے ہلو ارے ہل لوچی کی جائے گا ہلو دگ نہ دے نہ لا ہلو لوگا لوگا پیرو آیا علاج کیوں ما جو غریبن بابا مزورن ہوٹل تے وجی کمائے اچن دا چائے پیتو مانی کھادو پو بھی ما حساب نہ کیو اے دے اے تو اساں جی بےزتی کرائی نا ہوٹل تے ما چا جی بےزتی کرائی ما جیڑو ہو لوسی تیڑو تو لوسی اڑے چھڑے چھڑے اڑے مر جائیں نہیں تری کھٹو نہ جائے کھٹو نہیں جو تو میرے منا تا کے عزت نہیں ہاں چھڑے سیٹن تا بھی پڑو گراکن تا بھی پڑو الے بابا چھڑے نے لوسی لو چھڑے نہ تو کدے تھڑا کھل کھل بابا جان چھڈو بس بس تھے تو وری ننے وڑے چھو تو ہا اے ڈس ونیو بس اساں دی غلطی ائی چا با بد نہ کھا پتو موکر رکھو تے تا کے پیارو ہلے چھڈے تھے ہلو خدا میں کر کندی مزدوراں سان یہ کبوا باقی خبر ا تہاڈی کم اچھ مال تے ویندی اڑے ہلو ہانے بچ گھن خبر تو بھی نہ کر نا او بو تو ما کے روکیو اٹھے بوجھ ٹوٹا انا تے یاد کر چھڈی ٹوٹے نے کہ مانی کھادا نہ ڈھاؤ کرے چاہے بھی پیتا ونے اٹھا لے ونے اٹھا وری ڈسیں تو چھڈی دے ڈھاؤ بھی کیو چھ چاہے بھی پیتی چھ چھڈی باہر لگے ہاں بس اچھا نہ کم کر لو چھ یاد کر دو